وعليڪم السلام خوش. امان ڀائي خوشان ٽاهه خير. وڏيرا. هوڏانهن ڦري آ هوڏانهن ڦري آ هوڏانهن ڦري آ. وڏا شوق ڪيئي. بس وڏيرا سائين ڳالهه نه پڇ. ها. وڏو خفت ڪيو آ. هتي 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 اچي ويهه هتي ويهه. وڏيرا ڀلا ڳالهه ٻڌ. ها ٻڌاء. هن کي ڇو ويا آهيو ٿي ڀڪ ۾. يار اهو دوست ماڻهو آ. رک رک هتي. ڪهڙو آهي تتر يار ڪارڙو آ؟ نه بابا اهي جيڪو آ نه بگهڙ آ نه. اڇا اڇا. ٻڌ مون پٽ تون تهان جون ڪهڙيون مينهون ٻڌيون آهن. هن کان ڀلو ڪو کٽ هيٺان ڪتو ويهايان اهو ڀلو. نه يار ائين مڙس ماڻهو آ ائين ڇو ٿو چوين. اڙي وار ڏسيس ڄڻ کدڙن سان گڏ نچائيندا اٿس. پنهنجا وار ڏسي ڄڻ ليٽرين ۾ ماکي ويٺي آ. يار هي ته انجواء زبردست ڪرايو ٿا. ٻڌ ٻڌ ڏي سم جا ڏيڏر ڪهڙي سم جي ڍوري مان نڪري آيو آهين پٽ؟ پوء توهان جي گهر هيٺ جيڪو دٻو آهي انهي مان. ٻڌ ٻڌ ته اهو نڪ اٿئي يا هتي پاڏي جو سونڍ آهي؟ وڏيرا تو ڪيئن ڪپڙا لاٿا پٽ اڄ ڀلا جلاب ولاب پيتو اٿئي ڇا؟ لئي ڪر پٽ لئي ڪر لئي ڪر. هن جو ٻوٿ ڏس ڄڻ اوڏن جو گڏهو هاڻي هاڻي گاڏي مان ڀڄي آيو آهي. الله جي سائين قدرت ٻه اکيون، نڪ، وات، ڪن ٿورا نه ڪن وڏا هجن ها تون به سود هود پو گڏهو لڳين ها. ڳالهه ٻڌ موبائل وڻئي ٿو؟ موبائل ته وڏيرا ڀلي آ پوء وٺ نه. هي سڄو ڏينهن کائي گهر ۾ پادر هي موبائل ڪاڏو وٺندو. موبائل اسان جهڙا جوان وٽن پڃرا ڪاري پترن جا نرڙ تي ٽوپيون. ها پر هي موبائل ڪتي جو فوٽو ناهي ڪڍندي. پنهنجي شڪل ڏٺي اٿئي ڄڻ ٻوڏ ۾ کڳو لڙهي آيو آ. هن جو ٻوٿ ڏسو ڄڻ سپيء مان ڏيڏر ٿو نڪري. پنهنجو ٻوٿ ڏسو ڄڻ چڙيا گهر ۾ باندر ويٺو آ.